علي فهو ولي الله، وأولاده المعصومين حجج الله، الإمام الحسين الحسن، أولاده كلهم أهل البيت حجج الله. ما تقدرون تمحون الذكرى هذه، هاي الكلام ما تقدرون تمحونه مهما قلتون، مهما حاربتون. كنت أنتظر واحد منكم يقدر يتكلم يوم أنا أروح كربلاء، ما حد يتكلم. كنا الألسن صاده شلل، لسانك انتين وانتين اللي تكتبون كأن لسانكم صاده شلل. تخافون، تعرفون كرامات أهل البيت والإمام الحسين وش يسوون؟ شفتون ذيك اللي جت في المحرم، دشت وياي بث وغلطت على الشيعة وعلى الإمام الحسين، وش صار فيها؟ هسه روحكم ما تدرون، عرفتون وش صار فيها. بس أنا حابة أختصر، تقدر تتقبل مذهبي.